السلام علیکم دوستو، کیا حال ہے؟ امید کراں تساں ٹھیک ٹھاک خیر عافیت نال ہوسو۔ دوستو، تے میݙا ناں علی کھوسہ، تساں ݙیہدے پیو یوٹیوب چینل علی کھوسہ ولاگ۔ تے چینل تے نویں تے چینل کوں سبسکرائب کرائے۔ تے اڄ دا ساݙا ولاگ اے ہے، تے اساں اڄ کجھ کاں کم کرݨے ہن، یعنی شہر ونڄݨے نوتک توں، اس توں بعد ایہ ٻوٹیاں وغیرہ گھنݨے ہن، تے اس توں بعد کجھ پیسے وغیرہ، ایزی پیسے کرواوݨے ہن ابو دو سعودی عرب۔ تے ٻیا اپݨا اکاؤنٹ وی بݨواوݨے تاکہ ٻیلی پیسے وغیرہ کجھ کھاں آوݨے ہن، ایزی پیسے والے۔ تے ڄلدے ہیں اساں اپݨی ویڈیو دی طرف، تہاکوں وی ݙکھلیسوں۔ تے اساں دکان تے ویسوں، یعنی اݙو کجھ سامان چاوݨے، تے ݙوجھا او ٻوٹیاں وغیرہ گھنݨے ہن پھلیاں آلیاں۔ تساں وی ݙسائے ویور ٻیلی کیڑھی ٻوٹی اچھی ہے تے کیڑھی کیویں، کمنٹ کر تے۔ تے اس توں بعد ڄلسوں اپݨے مشہور علاقے دے شنواری، اتھاں وی تہاکوں ݙکھلیسوں اوندا ویو وی کینجھا ہے، بارش آئی پئی ہے۔ تے اتھاں کجھ ایزی پیسہ کرواوݨے تے اپݨا اکاؤنٹ وی بݨواوݨے۔ ٹھیک ہے، تے ڄلدے ہیں اساں اپݨی ویڈیو دی طرف۔ تے السلام علیکم دوستو، تے ہݨ اساں ویندے پئے ہیں کوٹ چھٹے، تے اتھاں کجھ کاں ٻوٹیاں گھنسوں، تے پہلے اوندے کولے پہلے کوئی ایزی پیسہ کرواوݨے شنواری توں، او کریسوں تے ملدوں اڳوں۔ تے ہݨ اساں پڄ ڳئے ہیں شنواری پمپ تے۔ ویور، اساں پڄ ڳئے ہݨ شنواری تے۔ تے اتھاں کجھ کاں پٹرول وغیرہ پویندے گاڑی ہے، موٹر سائیکل ہے، تے ݙوجھا ایزی پیسہ کرواوݨے تے او وی تہاکوں ݙکھیندے۔ بس نمبر کیوں نہیں لڳدا؟ السلام علیکم۔ ایزی پیسہ کرنا ہے۔ ہاں، کڈھاوݨا ہے، بھیجݨا ہے؟ بھیجݨا ہے۔ کیا نمبر ہے؟ 0346۔ تے ایزی پیسہ گھدے سے کروا تے ڄلدے ہیں۔ ہݨ اساں اپݨا ٻوٹیاں گھنسوں تے او وی تہاکوں ݙکھلیسوں۔ پڄ ڳئے ہݨ اساں ٻوٹیاں گھنݨ تے ݙکھلیندے ہیں تہاکوں اساں اے ٻوٹیاں گھندے ہیں۔ اے اندروں رکھی بھائی۔ ݙکھال کوئی چنڳا۔ ویور ݙسائے کیڑھا گھنوں پودا ہے، برود ہن اتھاں دے پودے۔ چٹا کوئی چنڳا ہک کڈھ۔ چنڳا ہووے ہیں، ایئیں خیال کریں، لڳدا ہی پیا ہووے۔ اے ٹھیک ہے، رکھ تے ہیں۔